सब तुम्हारा करम है आका की बात अब तक बनी हुई है। وإخوانهم يمدونهم في الغي ثم لا يقصرون. خذ العفو माशाअल्लाह माशाअल्लाह। खुदिल अफ़्व वअमुर बिल-मअरूफ़ वअरिज़ अनिल जाहिलीन। माशाअल्लाह माशाअल्लाह। अल्लाहु अकबर। इन्नहु समीउन अलीम। अल्लाह अहसन अहसन। खुदिल अफ़्व وأعرض عن الجاهلين. الله. الله. إنه سميع عليم. الله لا ريب لا ريب. إن الذين اتقوا إذا مسهم طائف من الشيطان تذكروا فإذا هم مبصرون. الله الله. إن الذين
माशाल्लाह माशाल्लाह وإخوانهم يمدونهم في الغي ثم لا يقصرون وإذا لم تأتهم بآية قالوا لولا اجتبيتها الله قل إنما أتبع ما يوحى إلي من ربي سبحان الله سبحان الله माशाल्लाह سبحان الله اللهم زد فزد سبحان الله وإذا لم تأتهم بآية قالوا لولا اجتبيتها الله وإذا لم تأتهم بآية قالوا لولا اجتبيتها قل الله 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 افتح عليه يا شيخ سبحان الله قل إنما أتبع ما يوحى إلي من ربي الله هذا بصائر من ربكم وهدى ورحمة قل माशाल्लाह माशाल्लाह يا شيخ माशाल्लाह وهدى ورحمة لقوم يؤمنون سبحان الله وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا الله الله فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون سبحان الله سبحان الله وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا وإذا قرئ القرآن فاستمعوا له
الله. واذكر ربك في نفسك لا ريب. واذكر ربك في نفسك تضرعا وخيفا الله وخيفة ودون الجهر من القول الله ودون الجهر من القول بالغدو والآصال واذكر ربك في نفسك واذكر ولا تكن من الغافلين إن الذين عند ربك لا يستكبرون عن عبادته الله لا يستكبرون عن عبادته ويسبحونه وله يسجدون الله. بسم الله الرحمن الرحيم يسألونك عن الآن ما شاء الله ما شاء الله. قل الله فاتقوا الله يسألونك عن الآن قل الآن ما شاء الله. فاتقوا الله وأصلحوا ذات بينكم وأطيعوا
الله وأطيعوا الله ورسوله إن كنتم مؤمنين. الله صدق الله العظيم. ما شاء الله ما شاء الله ما شاء الله. مفتوح علي.